Attention Modric, la récupération importante, la balle de but pour Karim Benzema. Benzema ne se loupe pas cette saison face au gardien. Le Real mène 1-0, le but du titre, sans doute pour le Real Madrid, même si le Barça était déjà mené. Karim Benzema, là aussi, ne pouvait pas manquer ce rendez-vous. Benzema, le Real de Zidane est donc champion d'Espagne pour la 34e fois donc de son histoire, une 10e victoire consécutive en Liga pour finir très très fort pour l'équipe de Zidane, un titre mérité parce que la fin... وسيمارا يوم قبايلي يتعيشي دي فرنسا champion d'Espagne مثلا اسير نهضر في التلفزيون سيك. Bon ايا مايك جاكسون شتيني ماشي ديال نشرح شي زهاوي شي ما تكرد تشرح. Bon كفاني festival, tout le monde est confiné. هيا انواي ما تهضر فلاس. الكلمه الى زميلي الاخضر بلومي. الاخضر بلومي oui. اخواني اخواتي السلام عليكم. أخبار. مشاهدي الكريم السلام عليكم. مشاهدي الكريم يونو ما يهضر يفاني تواش كاع هضرنا ضعف زيدان شوفني زيدان هذا زايرين هذا قبايله كنت زرير champion du monde من بعد champion d'Europe ثورا يوغا champion d'Espagne plusieurs fois consécutives. شو تنير؟ طبعا زيادة عن الزميل تاعي طبعا جبهة المستقبل طبعا حزب اش الحزب؟ يعني جديد بكل صراحة، خاصة متعود على تفعيل دور الشباب سيما في المثقفين وجعلهم طرفا شريكا مهنتهم واجتماعيا وسياسيا. راك تهضر في ال sport شركة الاجتماعيين الاقتصاديين اش كاك تخلط هكاك او اش تشوف راك تهضر ذا شو ثنيض زيدان champion du monde, champion d'Espagne, champion d'Europe, qu'est-ce que tu veux, qu'est-ce que tu penses? بلومي ما جا تصوت بلي شتا footballeur تصوت بلي شيني grand joueur. طبعا المساهمة في ترسيح العدالة على مستوى الوطن، تعظيم السلطة القضائية. تعظيم وتعذيب اش كيبوين la justice كيقرا شيني grand joueur شيني زيدان pareil رونالدو grand joueur شتا بلومي مكتي دقسد un grand joueur بلومي ما جا بلومي. اما في المجال الاقتصادي تحرير الاقتصاد الوطني من تعبئة المحروقات، تعبئة خلال البناء مصانع في كل الولايات وازديادات الاثمار في الزراعة. البناء وزيادة الإثمار يفدير الاستثمار محسوب l'investissement زيادة الإثمار ناغ ثمار c'est les fruits الاستثمار c'est l'investissement. اش كيبون على l'investissement اش كيبون على الاقتصاد اش كيبون على العداله اش كيبون شني grand joueur بلومي الاخضر بلومي ما جا. المنتجات الفلاحيه بخصوص تربيه التعليم كذلك من بالخصوص تربيه التعليم تربيه التعليم tu veux dire l'éducation تربيه التعليم ناغ تعليم التربيه غادي دير شو اش كيبون داني هذا في l'enseignement supérieur. جعل مكافحة الأمية هدفا أساسيا مكافحة الأمية هدفا أساسيا ذاكي وفق أكيد يكون تكون صارت كان يكون تفدير كان سجمانيش parce que تسينضرا même pas تغرض الخضر بلومي شني ذا joueur grand joueur بلومي ماجر بلومي. ولائيا لعمل الدولة بدون ما ننسى الصحة والضمان الاجتماعي ومكافحة الفقر كذلك. مكافحة الفقر tu veux dire مكافحة الفقراء كونوا شنو مشى ال dossier راكاكي مكافحة ماشي الفقر مكافحة الفقراء. تفعيل السياسة الخارجية للبلاد من خلال التكلهات العربي والعالم العربي حتى الإسلامي والإسلامي وجعل القضية الفلسطينية كذلك. اش كيبونا يقرا شني grand joueur بلومي ماجر بلومي اش دخل الله العالم العربي الاسلامي اش كيبونا فلسطين شنو جزائري grand joueur بلومي ماجر بلومي. مسواش ذكيه للسياسيه اساسيا. زكيه اش كيبونا دانا زكيه شني ذا joueur شني ماشي فريد الاطرش شني ماشي فريد فراقي زكيه لي اساسيه اش قار زكيه لي اساسيه. سير الدروات عشقو tant que joueur même les joueurs سان le cœur y a pas de problème. Mais باش كندير الزكية لي اساسيه، c'est-à-dire زكية ليك اساسيه، زكية pour toi c'est la principale، نا il est titulaire parce que le joueur assassine، assassine. من بعد زكية لي اساسية assassine، ça veut dire ثورة زيك قبل يعود بلومي نقار pouvoir assassin، pouvoir assassin. ثورة مي تبض بلومي نقار شي تساوت زكية لي اساسي assassine، زكية لي اساسي assassine، زكية لي اساسي assassine. Allô، زكية لي اساسي، oui، assassine. طبعا كما تعرفوا دوري ان شاء الله يكون فعال في البرلمان. برلمان، برلمان، d'accord، مش تفهمها. Ça veut dire تبدل الانتخابات التشريعية le 10 مي 2012، ها تاكي الانتخابات التشريعيه، ها مش تفهمها. Et pourquoi كي تبوينتورا؟ Parce que شيني député تعديل الدستور ديونا ما كي ثورة مثلا ها qui va s'occuper de la révision de la constitution. لازم مثلا président du conseil constitutionnel. يعني ولايتي يعني متاخرة بكل صراحه. خاصة الشباب تاعنا رياضي، كرياضي درت الدور تاعي الحمد لله كرياضي السابق. ان شاء الله الشعب دار فيا ثقة ودعمني تاعي مع في البرنامج ان شاء الله، دعم خاصة الرياضه. تعرفوا الولاية تاعنا مدرسه رياضيه، لماذا لا؟ تعرف أن ولايتي متأخرة مدرسة رياضية، ولايتك مدرسة رياضية متأخرة، استعرف ضيش و même temps tu es fier، أرجوك شو تحرى. نعمها ونجعل كل البلديات الصغيرة هذه ما فيش يعني ملاعب للشباب، ويعني نوقفوا معاهم كما درنا الدور تاعنا كرياضي. روح. وان شاء الله يكون الخير ان شاء الله بعد، الشباب تاعنا نعطوهم في واحد الفرصة باه يندموا، يعني خاصة البطاله. خاصة البطالة، يعطيوهم الفرصة خاصة باش ينضموا للبطالة. C'est-à-dire المزيان ولا قال الاخضر باللومين ميلو على كاين the député، y a pas de problème، راكم مترشحين كاع للبطاله ماشي للبطوله، ماشي ال championnat. يا الخضر بلومي، بلومي ماجا كيل كاشي un grand joueur شتيني ها كيل كاشي. Par exemple في المعسكر يخص يعني مستشفى مستشفى جامعيه. مستشفى جامعية، ها يا حبيبي مستشفى جامعي، كيف دير جامعية يا حاجة نظام داني مستشفى جامعي، ها هنا tu veux dire un hôpital collectif. الطلاب هذوك يدوا licence تاعهم بالجامعة ما فيش يعني formation، لازم يروح للعصر. C'est-à-dire الجامعي يدير l'attestation ديالو ما فيه بلا la formation. لو كان يعني يولي الاخضر بلومي ك député، يا راك طالب تدي الدبلوم الشهادة ديالك من بغير ما تجوز كاع ال stage، c'est normal، puisque نتايا وليت député بلا ما تروح كاع l'école، هي هو ال problème. كاين كاشي بلومي ماجار ماجار بلومي. ولا الخارج، لا، لازم في الولاية تاعنا كما قلت متاخرة وناقصه في المشاريع، لازم نخلقوا لهم ثم يقعد في بلاده ما يروحش لبلد اخر الى اخره. الى اخره. طبعا بالنسبة للاقتصاد كما ذكرت. وركا تارقد دي ورقات بالك تارقد دي ورقات parce que لينا je suppose، puisque كاين مشي تفهمها بلي غير كتهضر في les élections ماشي غير في championnat d'Espagne في زين الدين زيدان. دينا كتويا en général كتفك انت ورقة تهضر راسك شي شو فغان وقت كنت ورقة تسنيد فلاس ديال الشاك هو كتهضر entre الشاك اكدو discours. في ك ك عفوا. عفوا، اني غاي قررت دني المونطوني يتفصل ال vertige، روح اهضر. تعتمد الجماعه. الجماعة سمي غير هكا l'époque تعرف شفي غا مساكين الى الجمع المذكر سالم، الى الجمع المؤنث سالم، من بعد الى جمع التكسير ماهيش بها ربي ذاك مثلا الى bien parti pour جمع التكسير ولا تكسير الجماعي directement الجامعي يمشي دينا je sais pas، ils vont tout casser. كال كاشي بلومي ماجار ماجار بلومي grand joueur international. جبهة المستقبل على الاستثمار الموارد البشرية من اجل لعب دورهم في البرلمان. من اجل لعب استثمار الموارد البشرية، vont exploiter les richesses personnelles من اجل pour qu'ils jouent le rôle au parlement، من اجل لعبه دورهم. Ils vont jouer لعبه الدور وليشتني normalement دور الابطال، مش قارن رابطه الابطال الاوروبية الافريقية، دوار اللعبة البرلمانية directe. Quel gâchis. بلومي ماجار، ماجار بلومي، grand joueur qui était. ان شاء الله، ولكن من خلال شخصيات وطنية معروفة واطارات ذات مستوى علمي يشهد على الجميع. تهضر عندك. بهم جاءوا من إلحاء الشباب. إلحاء الشباب. والمحبين لتغيير الخريطة السياسية في البلاد. صح يا شيخ. نظن انا مع زميلي كل يعني فهمناه ان شاء الله للمشاهد، وخاصة يوم 10/10. نظن انا والزميل فهمناه للمشاهد. ذاكي il a bien expliqué نا expliqué lapsus révélateur. انايا انا والزميل تاعي c'est des collègues، نتا le journaliste انا ال journaliste انا l'animateur كي سميتاش. نظن اننا فسرنا ولا on a expliqué pour المشاهد téléspectateur. Téléspectateur نكوني ذي بهيمن، المشاهد نكوني ذي بهيمن، نهنيش فهمنا. نظن انا والزميل تاعي زملاء فهمنا للمشاهد، فهمنا هذا لهذاك je ne sais pas quoi. Quel gâchis. بلومي ماجار، ماجار بلومي، grand joueur que tu étais. يوم مصيري للبلاد. مصيري، مصيري للبلاد، مصيري، مصيرك، مصير البلاد، نا مصيري للبلاد. C'est la destinée كانت تحوس c'est-à-dire شيني نا le destin personnel، مصيري للبلاد او الجبهة المستقبل elle porte bien son nom. Elle porte bien son nom. المستقبل تاع الشباب البلاد 10 ماي. Elle porte bien son nom. جبهة المستقبل. On va faire du nouveau avec du neuf, du nouveau avec du vieux. الجديد بال délavé. يعني حرب ثقافي، ليس يعني احنا الحرب على الدم والى اخره جوزناه خلاص، احنا ما نطيحوش في الفخ مثل البلدان العربية. نحن ما نطيحوش في الفخ مثل البلدان العربية، لان زوار تيهضر قال حنايا بلدان عربية اسلامية فلسطينية شكون كدينا كني ثورا كيقال ما نطيحوش في الفخ كيما البلدان العربية. T'es qui toi؟ Quel gâchis. بلومي ماجر، ماجر بلومي، نعم تخرج السفير تدور على culture. لا، 10 ماي هو انطلاق يعني مثل اول نوفمبر. صح، كمل. يعني ثقافي، ما فيش يعني عنف ولا اول نوفمبر ثقافي، اول نوفمبر مثلا، c'est-à-dire pour lui le 1er novembre، le 10 mai 2012، c'est-à-dire مازال الدعاية في زمان مازال الدعاية ال parlement ايش يقار، c'est-à-dire قد نفا جرا une révolution 1er novembre mais pacifique، c'est-à-dire toi je sais pas عسكري رومي فقد. Non, je rigole. بم بم ري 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 ري. الانتخابات ان شاء الله يخرجوا علينا الخير، ولكن لازم نروحوا. الانتخابات هذه خرجوا علينا الخير، c'est-à-dire فونتين الخير، من بعد الانتخابات يخرجوا علينا الخير. روح يا الخير، روح روح يا بالخير، روح روح يا الخضر بلومي، روح. Grand joueur que tu étais. بلومي ماجار، ماجار بلومي، يخرجوا علينا الخير. وننتخبوا كلنا، خاصة الشباب لازم يكون واعي، شعبنا واعي لما نشاهدوا البلدان العربية كما ذكرت، هذا ما يشرفش، ولكن حنا ان شاء الله كيما البلدان العربية اللي ما يشرفش. علاه وعلاه pourquoi tu donnes un exemple؟ ما يشرفوش، علاه تفتخر بهم؟ علاه تفتخر بالدولة العربية، الدولة الإسلامية، الدولة الفلسطينية، je ne sais pas tout ce que tu racontes، العثمانية، enfin bref, tout un mélange, tout un تشكشوكة لا خي با لا غي. من بعد تقول ما يشرفوناش، وعلاه حتى عندهم يهم؟ يا الخضر بلومي، راك جزائري، grand joueur. بلومي ماجر، ماجر بلومي. وحنا 10 ماي. استقلال علينا وعلى البلاد تاعنا، نشوفوا المستقبل تاعنا، ما ننسوش لازم نصوتوا على واحد مشرف، واحد اللي دار الواجب تاعه، اللي ما يستحقش يعني اشياء اخرى، ما يستحقش شهره، عنده اللي دار الواجب تاعه يعني لفائدة المستقبل الكريم. وفي النهاية شكركم اخواتي المشاهد، اخواتي اخواتاتي، السلام عليكم، اخواتي اخواتاتي اخواتي اخواتاتي. لكن ان شاء الله نصوتوا على واحد propre زعما اللي ما يحوش على المنصب، ما يحوش على الدراهم، sur les privilèges، il cherche pas des privilèges de l'argent. Ça fait longtemps انايا jamais voté في حياتي، ça fait longtemps moi je veux voter، jamais voté في حياتي، jamais voté في حياتي. Tu vois الدوايقي شوية يتخزق كي حرامي ما تخدم هكاكي حرام. Tu vois comme le baptême de l'air, ما تصوتش l'hélicoptère là, c'est l'avion, je parachute دس ديك ديك. انت حال vote pour moi c'est pareil. Mais تراجعوا يا ذاك ديين اكون دي دايكس ديين نغسلوا كيس ديين وتدو في غير حالة soit voter نعطيك الجماعة ولا ذاك هاد voter نعطيك الجماعة نعطيك الجماعة خير. والسلام عليكم. Bon, je vais aller ربوش ندوق اللاجب وش ما با تشدهم وش même pas ادير مثلا il est très trilingue. المهم en tant que joueur اثا يقدر اثا حقيقة الخضر بلومي ماجر mais تسرتي قيمة tranquille يعني ثنون pendant ce temps مثلا المزيان الجزائريا الى وني المزيان قالت محمد ناس يدير كتاشين عندي يدير مدينة المول في l'Espagne d'origine algérienne bien sûr était le meilleur joueur non major de promo مثلا à l'échelle nationale, c'est-à-dire tout simplement il a eu la plus grande note au baccalauréat à l'âge de 16 ans tout simplement.